حزو سلامتنا تقبلوا فنو إيري تي في مكتال تركوا زخلكم تعزوتنا خميتوا علون لهم ربع عسرة حدار فرق معات فران استجالوا هجراون زيناتات حيزلكم قريبا زلق أديب عبدي المكتالكم بخبرنا عدمكم فلما على السزينة منيستر تسفاي قبل السلاسي مبل عسران جعتن وعلا كلمة ولو تحبرات حقرات مدر اسمعوا أبات زعن ودابا من سياسات سرحتنيات فلينة حرنة إيرترا بزول أرس سمينار توهبو أبنو زباد باروا لعل ربعا حربنيا هاسم كلان بمفرن هبن من ربح تريتن تتايسوم يوكرين كاب أمريكا بستل أغلا ناينو وحر عدات ميسايل تتغيمان فالماوان أم مريت روسيا تكعا روسيان هندن كواددوت زن حازر رهبن ما يو نقداو مسمر أقول بلوت كب جميرو إيران لولاونة مريتا وحدنة سوريا محاس كمت تحقاقز غليزا زرزر زينا بمنستر تسفاي قبل سلاسي استمرحل وخ إرتراق عصر تحدي حدار أباكو أذربيجان أبزكارن عزلو مبل عسران جاعتن وعلا كلمة ولو تحولات هاجرات يساتف كم زلز فلتيو تمال دمان مرقز ان رئيتون إرترا زنطر مدره أسمع اللهم ملكع زبزاب نستوى هادي تحستو قرمسكال قرزقير كورباي ሚኒስተር መሬት ማይን አከባብን አቶ ተስፋይ ገብረ ስላሴ መትሕብባር ንሓምላይ ዓለም ብዝብል ቴማ ካብ 11 ክሳብ 22 ሕዳር ኣብ ባኩር ሰከተማ ኣዘርባይጃን ኣብ ዝጋባእ ዘሎ መበል 29 ዋዕላ ክሊማዊ ለውጢ ሕብራት ሃገራት መደረ ስሚዑ ኣብቲ ሎሚ 19 ሕዳር ዝቐረበ ንርኢቶን መርገጽን ኤርትራ ዘነጽር መደረ ሚኒስተር ተስፋይ ኣህጉራዊ ማሕበረሰብ ነቶም ንህይወት ኣብ ሓደጋ ዘውድቑ ሰለስተ ጉዳያት ማለት ክሊማዊ ለውጢ ምንቁልቋል ስነ ህይወታዊ ብዙሕነትን ብከላን ካብ ቀንዲ ኣጀንዳታቱ ገይሩ ካብ ዝሰርዕ 10 ዓመታት ከም ዘሕለፈ نظام قلولوات وصيت او فتح المركب بدرجه مرحتن كالوت اكلاتن اب استخايد بركت زبل ركبات دما نتيشتات المسمار زحجز امامتاتن وسنتاتن كون تقربه تفا بكلت غازات كابت قندي منچون منكاي زاغيت استوس دسغومتي تحت تسبيتن ازيو سماون كم زخونه انصيرو منستر تسفاي اسعيبو كلماوي لوطين ممكات زدلي مولا نمغس غاس استخايد صعرون زنيت كم زي كونه بمتقاس ازي مستممليسنا خبل زمصن هيوت سبات زقزف زلون صعبينات تدميرو نكبدت اهغراو كلماوي قلولاو مليسو زخبل سلازخونه زتاعتو مبصعاتاتن زحلفه وسنتاتن كتغبر نفس وكف اكل حلافنتو كلعل كم زغبا اغنزيبو توسخي مدنغواي توسخي زيد الكسارات زكسعبي زبل منستر تسفاي إرترا صلواتات كلماوي لوطن ممكات نتوننو مقلول عقمن صقاتاتن بمغسغاس معقا ماين حمدن مقرابن داغما مقرابن ممسرات مريتاون بحراون حزاتات متثاو ندرقي حماماتن بالعتن صور عليتات اكالن طريتن متبع تطقامنت بهرياو دخعي كمون اب محياش بقعات محدرا غحافن متثاو صحاو صعاتن زتكره مدبات تسلاسل كم زلا غليصو بزي كازي إرترا نكبابياون تمهرتن نقحات زبرخ غسغاسن عبي قمتيبات سرحلو كم زلا بمتقاس ازي زيغاتات مس اكباب تسانيم كنبرو مسرتاو كم زخونه انصيرو نابكال زينا مسن سجرت انفر هاجراو محبر من سياسات تمهارون دوبا سمينا وقيح بحري فلونيت حرنت إرترا بزبل تيمان وداب من سياسات سرحتنيات كتما باص سمينا رو ديبوم اما كلاي بيت صفت هماماتي حلفه فلوصاي اتو دانيال ياسو فلونيت حرنت إرترا منصرتي زحر مبقع قدتاو مغزات وهاجرات افريكا الصعبه حرنت تباهيلو سسمين بوعل استغبره محدرا بحرياو هابتن بتن غزاتي هاجراتن اتاساسيرو ابنتا تاسني سفه مبريبوم
حرنت نايز بس حجرات زي كم حرنتنا إرترا خاب صنبل ناب حقنيا حرنت نخبت إحنا ويح مسرح خمسة حاتز جلس أتو دانيل فلينت حرنتنا إرترا هجرا ونت كد مهاجر مخان استهانتن مسرح حلي بقال سندمتن حزب إرترا استرجاجت إن كم زخون بريهم أتو دانيل أسعبون زمناس تخصص خبرتات حبر السبن معقبن نابولدتات مسجارن حلافنت ناي نفس كيف من إسي كم زخون بمبراه نزن مونان ناب نقحات سمركوسة دلدل ودابة خمسة دلا أجنزيبهم حلاف جنفر حماماتي زبا سمينا وقيح بحري من اسي سليمان يوسف مقدو السمينار اكال نايت نقحاتن ادماسا وفلتتن من اسياتن براخن بقوع مرحنات مهناتن علمو ببوانو زودب سمينارات كم زخونه قاليسو هاجراو محبر حربنيا حسن كلان كينات ابنو زبا دواروان زركبوا العل ربع عبالاتو من ربع تريتن مفرن هبن اتايسو علاماتنا يمتياس مدب توم حربنيا حسن كلان نفسهم كيلوم رجوع من حبراون قطبان هيوت نقمرحو خمس خونه ابتقات امس ترخبه حلاف خفلو دابن حبريتان محبر اتو محمد نور ادريس قاليتوم نتوم بتريسة تايسون نفسه كفهم 10,000 نقفة هو من كله نتوم بمفرن نبي خطايسو زمرت دما سلطنات تحازا عسلن هبن محضرون كمون نفسه كفهم حدا قفو مسملو مسارحيون غنزباو دغفن توهيبهم تتكمتنا يتعدل ابزها بوريتو تستقبل لهم حجز من نوابرهم محياش عدل كم سفتر لهم بمقلاص بمحبر منقستن حبرت السبب بغصال زغبر لهم كل مدايو دغفن حاليتن امسكينهم بستخايدلو تعري ناب عمر ጫካ ተغيرو ዘሎ حرم حزات دبرسينا مسسان ባህርያዊ ሃብቲ ገረብ አብርክቶ ይገብር ከም ዘሎ ተገሊጾም ንምዕቃቡን ዝያዳ ንስፍሑን ድማ ህዝቢ አጥሪዎ ዘሎ ንቃዓት ብዝለዓለ ክነጥፈሉ መዘኻኸር ቀሪቡ ወኪል ኤሪና ሃብተ ገርጊስ ማርያም በመልክዕ ጸብጻብ ዘዳለው ተሕሶ አብርሃም አንድ ማርያም ከወርባዩ ኣብ ምምሕዳር ከባቢ ደብረሲና ንኡዞባ ዒላ በርዒድ ዝተተኽለ ሕሩም ሕዛእቲ ኣብ ምስሳን ባህርያዊ ሃብቲ ገረብ አበርክቶ ይገብር ከም ዘሎ ተሓቢሩ እቲ ከባቢ ዓሪቆ ከም ዝነበረ ዝገለጸ ኣመሓዳርቲ ምምሕዳር ከባቢ ኣቶ እስጢፋኖስ ተክለ ሃይማኖት ካብ 1994 ዛላታትን ከትርታትን ብምስራሕን ፈልስታት ብምትካልን ዝጀመርዎ ስራሕ ኣብዚ እዋን እዚ ነቲ ቦታ ኣብ ጫካ ቀይርዎ ከም ዘሎ ገሊጹ ኣብዚ ተሕቲኹም ዘሎ ዲጋ ንዕኡ ንዛላ ኢልና ምስ ጀመርና ምሱኻ ዝሕሩም ሕዛእቲ እዚ መንግስቲ መጺኦም ብልሕርሻ መጺኦም ሪኦም ኣውሊዕ ተኺልና ቀላሚጦስ ተኺልና እዚአኒና ተኸልና ግን በእምራው ድበቆለ ጽሕድሎ ባዕሉ ድበቆለ ጫዓት ሪኦ ኣለኹም ዝተፈላለ ዓይነት ኣግራብ ኣስታት ካብ 50 ስጋዕ ሚቲ ዝኣክል ኣግራብ ኣሎ ብዚ በብ ዓይነቱ ገረብ ኣሎ ብዚ ህዝብን ምምሕዳርን ብሓባር ብስምዒት ዋንነት ከም ዝሕልዎን ከም ዝከናኸንዎን ዝጠቐሰ ኣቶ እስጢፋኖስ ህዝቢ ኣጥሪዎ ብዘሎ ልዑል ንቕሓት ነቲ ሕዛእቲ ብምስፋሕ ሓደስቲ ኣግራብ ንምትካል ምስ ሚኒስትሪ ሕርሻ በዓል ስልጣን ሃብቲ ገረብን እንስሳ ዘገዳምን ዓድን ተዋሂዱ ይሰርሕ ከም ዘሎ ኣነጺሩ ኣባል ቤት ጽሕፈት ሕርሻ ኣቶ ሃብተ ሚካኤል ወልደ ስላሴ ብግዲኡ መሬት ተታሒዙ ትሕዝቶ ሓሞዱ ስለ ዝሃብተመ ብዙሓት ዓይነታት መበቆላውያን ኣግራብ ሰሲኖም ከም ዘለው ኣብ ግዜ ሓጋይ ድማ ሓረስቶት ሳዕሪ ብምዕጻድ ንጥሪቶም ከም ዝቕልቡን ሸይጦም ቁጠባዊ ረብሓ ከም ዝረኽቡን ሓቢሩ መጀመርያ እዚ ሕዛእቲ እዚ ክምስረት ከሎ ብ94 ተመስሪቱ ኣብ ምምሕዳር ከባቢ ደብረሲና ብዝተፈላለየ ከባቢኡ ሓደ ናይ 600 ሜትር ኪዩብ ዝኣክል ዲጋ ሰሪሖም መእለይ ውሕጅ እውን ብተፈላለየ ቦታታት ሰሪሖም መእለይ ውሕጅ ናብታ ዲጋ ዝኣቱ ኣቐኒዖም ሓለዋይ ብግቡእ ተገይርዎ እዚ ቦታ እዚ ወላ ኣብ ውሕስነት መግቢ እንስሳታት እውን ኣዝዩ ድማዓይ ነይሩ እዚ ቦታ እዚ ምክንያቱ ኣብ ገለ ትርር ዘለና እዋን እተን ከብቲ ካብ ዝገለ ተጠቒምና በገባብን ብሕግን ተጠቒምና መእለይ መግቢ እንስሳታት ንጥቀም ነርና ማለት እዩ ወቲ ባህርያት ናይዚ ቦታ መጀመርያ ሓንቲ ገረብ ኣይነበሮን በራሒ ነይሩ እዚ ቦታ ካብ በዓል ስልጣን ሃብቲ ገረብን እንስሳ ዘገዳምን ኣቶ መሓረ ሃይለ ድማ ምስ ህዝቢ ጽቡቕ ዝምድናን ምትእሳርን ብምግባር ከም ዝሰርሑን ነቲ ሕዛእቲ ጽኑዕ ቁፅፅር ከም ዝግበረሉን ብምግላጽ ድሮ ምዕቆብ እንስሳታት ዘገዳም ኮይኑ ከም ዘሎ ኣፍሊጡ ጽኑዕ ምክትታልን ብቲ ህዝቢ ጽኑዕ ሓበሬታ ስለ ዝመጸና ወላ ሓንቲ ቅድሚ ሕጂ ተቆርጸ ገረብ የለን ንሕና ካብኡ ተንቀሳቐስና መጺና ብለይቲ ብመዓልቲ እናመጸና እናተንቀሳቐስና ብጋጣሚ በዚ ክንመጽእ እውን ሰስሓ ሓንሳብ 3 ፀንሓ ሓንሳብ 2 ሓንሳብ 4 ከም ዝጸንሓና
ጉጅለ ባህል ማእከል ስልጠና ሓይልታት ምክልኻል ኤርትራ ብንኡስ ዞባ ፎርቶ ሳዋ ኣብ ትምህርትን ምጥርናፍ ዓድታትን ዘተኮረ ንቕሓት ህዝቢ ዘዕቢ ባህላዊ ጎስጓስ ኣካይዳ እቲ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ወርሳይ ካሎ ጀሚሩ ናብ ሓውሲ ከተማ ፎርቶ ሳዋ ኣዲባራ ግርማይካ ሞሎቤርን ሆሚብን ዘቐፀለ ጎስጓስ ህዝቢ ኣብ ኣገዳስነት ትምህርትን ምጥርናፍ ዓድታትን ከምኡውን ኣብ መዳይ ጥዕና ዘለዎ ርድኢት ክብ ብምባል ተጠቃምነቱን ምዕዛዝ ከም ዝኾነ ሓላፊ ባህሊ ማእከል ስልጠና ሓይልታት ምክልኻል ኤርትራ መንእሰይ ፀጋይ ተስፎም ኣብርሂቦም እቲ ደርፍታት ግጥምታት ሓፀርቲ ድራማታትን ኮሜድን ዘጠቃለል ባህላዊ ጎስጓስ ናብ ንኡስ ዞባታት ድገ ከርከበትን ሰልዓን ካልእ ከባቢታትን ክቕፅል ምዃኑ ተፈሊጡሎ ኣብ ንዞባ ናቕፋ ምትሕባር ኣብያተ ፅሕፈት ትምህርትን ዕዮን ማሕበራዊ ድሕነትን ማሕበራዊ ቁጠባዊ ፀገማት ንዘለዎም 100 ተምሃሮ ንዓመት ዘገልግሎም ናውቲ ትምህርቲ ብሓገዝ ተዓዲሎም ሓላፊት ቤት ፅሕፈት ዕዮን ማሕበራዊ ድሕነትን ወይዘሮ ኤደን ገብረ ሂወት እቲ ዝተገብረ ደገፍ እቶም ተምሃሮ ትምህርቶም ብግቡእ ክከታተሉን ክቕፅሉን ዝዓለመ ከም ዝኾነ ናብ ዝሓለፈ ዓመታት ዝምስገን ውፅኢት ከም ተረኽቡን ኣብሪሃ ሓላፊ ኣሃዱ ማሕበራዊ ኣገልግሎት ኣቶ ተስፋይ እዮብን ወኪል ቤት ፅሕፈት ትምህርቲ መምህር ሳልሕ ኢብራሂም ብወገኖም ሓገዝ ዝተገብረሎም ተምሃሮ ብምምሕዳር ከባቢኦም ዝተለለየ ምዃኖም ገሊፆም ቤት ፅሕፈት ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ንዝባ ሽዕቡን 50 ደቂ ስዋኣትን ፅጉማትን ተምሃሮ ተመሳሳሊ ሓገዝ ዓዲሎም እቲ መደብ ኣካል ናይትን ፅጉማት ወገናት ዝግበር ደገፍ ከም ዝኾነ ዝሓበረ ሓላፍቲ ቤት ፅሕፈት ኣቶ ጃብራ እድሪስ ኣገዳስነቱ ልዑል ምዃኑ ኣረዲዮም ሓላፊ ኣሃዱ ማሕበራዊ ኣገልግሎት ኣቶ ጃብር መሓመድ ኑር ብወገኑ ደገፍ ዝተገብረሎም ፅጉማት ወገናት ብኮሚቴ ዝተለለዩን ካብ ኩለን ምምሕዳራት ከባቢ ዝተዋፅኡ ምዃኖም ሓቢሮም እቲ ናውቲ ትምህርቲ ጥራውስቲ ብርዒ ርሳስን ካልእን የጠቃልል ظهوركم تعزبت السعب زيناتات وصايد دقيمنا نكتالكم بخبر النعدم يوكرين كاب أمريكا بسلاخلا ناينو وحرقت ميسايل تزغيمان فلما وانا مريت روسيا أتكعا مسرت حبريتا منستر مكلخار روسيا بوحدو حموش ميسايلات ناب قزعتها قروخم تتكوسة انتوغو نقنا بهيوت سب زورو دوقدات كم زي اللي تفليدوم يوكرين بتمتكعت وتادرا مخزن روسيان واتاو عنوات كم زورو دقليت علام منقص روسيا نزي يوكرين زكايدوتو دبداب ترير ملاش كم زبولو بمحبار توغينات كالا أنفت كحز كم زغل آتنكي غلوم ممحدار بريزيدنت جو بايدن يوكرين نت ميسايل وشت مريت روسيان متكع خطقملو ابز حلف سالسته خمسه فقده ذكريوم اذا خمسي لنكولو بريزيدنت روسيا فلاديمير بوتين هاغرو اب تتقامنت نيوكليساو اصوار صنحه بوليسي خطقير نزوصو مدب ب19 حدار اصديقوم توساني مز يوكرين امريتو زكايدتو متكع تستاساسر مخانو يتكاس ام نيوكليساو تاتو خمسه يدلت تحبر روسيا لولاو غزاتا نستحس سوقمتنا ناي نيوكليساو متكع تمسغبري كم تبلغنا كتأمت صنحلا روسيان هندن كوادو صنحا زراخبن ماياو نقداو مسمر ابز حلف سالسته اغلغلوت كم جمره فليتان اتن رحوق مبراق روسيا مزدوبا مبراق هند زراخ مسمر كابتا قديمو زنبره حصر بمخانو اب نقداو غسغاس اغداسنتو لعل مخانو سمزخلتين هاغرات حبيروم ات مسمر نزنبره ناي 4 معاتات ماياو نقداو غعزو باسات فرق زو غدل كم زخونيم اتوب سمزي زغلصوم اتن نقداو مسمر بفلاين سدد ندادن بحرياو غازن روسيا ناب هند مليسو كبلو خمس خيل ايمات ابزوان زس 6 بليون دولار بصح يزلو عمتاو نقداو ملواط روسيان هندن كساب 2030 لعل 100 بليون دولار كبصح خمس خيليو زحبر زلو إيران لولاونتن مريتا وحدنتن سوريان محاس كم تحقاقز قليتا إذا استحبر منيسترات قدات وصاغلتين هاجرات بعسر حدار بكتما طهران بزكايدو زرربيوم إيران بلعل سوريان زكايد زلو قداما وتدرام تقطا بغندوها تدقاقا متكعتات إسرائيل مشارفتان بتري كم تقامو آنت إيران اتسقمتي أبلعلي حزب سوريا قبيت قلولا فتيروهم زلو بمحبار زما محبر سب علم كخننون كقامون تسوي علام إذا خمسي لنكولو إيران سوريان تقطاون قطوان زمزنان بدنفع سرحة مخانن أبتركب قليتان كاب كنتشن 11 أب سوريا تخسيتو بزلو قداما متقطاو تنقو تقطاون وتدراون قلولاو أما أي تشحات تقتلهم مليونات دما تمزابيلهم هزبويت ريبابليك تشاينان هندن ب19 حدار اب معبال كلتاو زمدنا زتكورن ناي منيسترات قدات وصاي زربا كايدن تو منيسترات غون وعلى هاغرات غجل عسرا اب كتما ريو دي جانيرو برازيل اب زكايد وركب اب تግባራ قديم مستبصحي قطباو نقداون سمعات كم تزراربو تغليتهم اب تركب تشاينان هندن ام محاسباون علماون صتا زكايدو صعره قحيل مخانو دما فليتهم كل مداو زمدنا هزبويت ريبابليك تشاينان هندن وتاو غسغاس يمزغب كم زلو صبصابات يردو
قد مسلسل عامتات ጸጥታው ዕልዝ ከተማ ኣሜሪካ ብሪጣንያን ኣውስትራልያን ሓበራዊ ፈተነ ልዕሊ ፍጥነት ድምፂ ዝውንጨፍ ሚሳይል ንምክያ ተሰማሚዐን መሰረት ዝሓድሽ ውዕል 3 ሃገራት ክሳብ 2028 ብውሕዱ 6 ናይ ሓባር ፈተነታት ሚሳይል ከካይዳየን እቲ መደብ ምልዋጥ ወታደራዊ ቴክኖሎጂውን ከም ዘጠቓልል ሚኒስትርታት ምክልኻል 3 ሃገራት ኣፍሊጦም ኣለዎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ እዚ ክሳብ 1.27 ቢልዮን ዶላር ዝግመት ወታደራዊ ውዕል ጃፓንን ካናዳን ዝርከበን ካልኦት መሻርክቲ ብግምት ዘእተዎ ከም ዝኾነ ተገሊጹ ንኣውስትራልያ ዝተራቐ ሳብማሪናት ምስራሕ ዘጠቓለለ ጸጥታዊ ውዕል ኣብ 2021 ኣብ መንጎ ኣሜሪካ ኣውስትራልያን ብሪጣንያን ከም ተኸተመ ዝዝከር እዮም ቻይናን ሩስያን ዝርከበን ሃገራት እቲ ውዕል ንጸጥታ ዞባ ኤስያ ፓሲፊክ ብኣሉታ ከምፀሉ ብምሕባር ክቃውሞ ጸኒሐን ጀርመን ብደገፍ ሰብ ሰርሖ ብልሒ ማለት AI ዝንቀሳቐሳ ልዕሊ 4000 ሰብ ኣልቦ ነፈርቲ ናብ ዩክሬን ከም ትልእኽ ኣፍሊጣ እተን ነፈርቲ ክሳብ 40 ኪሎ ሜትር በሪረን ዝተደለየ ዕላማ ክትከዓ ከም ዝኽእላ ሚኒስትሪ ምክልኻል ጀርመን ሓቢሮም ብዘይካዚ እተን ነፈርቲ ዘመናዊ ወታደራዊ ቴክኖሎጂ ዝዓጠቓ ብምዃነን ኣቐዲመን ናብ ዩክሬን ካብ ዝተለኣኻ ዝሓሸ ውፅኢት ክህልወን ከም ዝኽእል እቲ ሚኒስትሪ ኣሚቱሎም እተን ሰብ ኣልቦ ነፈርቲ ካብ ዝመጽእ ወርሒ ተሓሳስ ናብ ዩክሬን ክለኣኻ ከም ዝጅምራ ተገሊጾም ጀርመን ንኣሜሪካ ስዒባ ዝዓበየ ወታደራዊ ደገፍ ንዩክሬን ዝለኣኸት ኣባል ኔቶ ምዃና ጸብጻባት ይረድኡ ጎረባብታ ሃገራት ኢራንን ኣዘርባይጃንን ናብ ምድንፋዕ ወታደራውን ጸጥታውን ዝምድና ዝተኮረ ስምዓት ከቲመን እቲ ብ18 ሕዳር ኣብ መንጎ ላዕለዎት ሰመዚ ምክልኻል ኣብ ከተማ ጣህራን ዝፈረመ ስምዕ ሽበራ ብምቅላስ ጸጥታ ድባተ ንምሓስ ከም ዘጠቓልል ተገሊጾም ከም ኣካል ትስምዕ ዘካይድኦ ሓበራዊ ወታደራዊ ልምድ ብዓይነትን መጠንን ክብ ከብልኦ ምዃነን ሓቢረን ኣለዋ ኢራንን ኣዘርባይጃንን ኣብ ፈለማ ሰሙን ናይዚ ሒዝናዮ ዘለና ወርሒ ኣብ ባሕሪ ካስፒያን ሓበራዊ ልምድ ሓይል ባሕሪ ምክያደን ዝዝከር እዩ ዜናታት ምዛም ኣርእስታት ዜና ክደግመልኩም ሚኒስተር ተስፋይ ገብረስላሴ ኖበል 29 ዋዕላ ክሊማዊ ለውጢ ሕብራት ሃገራት መደረ ኣስሚዑ ኣብ ባፅዕ ንውዳበ መንእሰያት ሰራሕተኛታት ፍሉይነት ሓርነት ኤርትራ ብዝብል ኣርእስቲ ሰሚናር ተዋሂቡ ኣብ ዞባ ድባርዋ ልዕሊ 40 ሓርበኛታት ስንኩላን ብመፍረን ንህብን ምርባሕ ጥሪትን ተጣይሶም ዩክሬን ካብ ኣሜሪካ ብዝተላኸላ ናይ ነዊሕ ርሕቀት ሚሳይል ተጠቒማ ንፈለማ እዋን ኣብ መሬት ሩስያ ኣጥቂዓ ሩስያን ህንድን ክዋደዶ ዝጸንሓ ዘራኸበ ማያዊ ንግዳዊ መስመር ኣገልግሎት ጀሚሩ ኢራን ልኡላውነትን መሬታዊ ሓድነትን ሶርያ ንምውሓስ ከም እትተሓጋገዝ ገሊጻ ባርከ ዝኸርኩም ተዓዘብቲ ነሰዓት ዝዳለወ ዜናታት ኣብ ሰዛዚምሎ ስለምክታልኩም ነመስግን ምስተረፍ መደባትና ንሓድገኩም ብወገና ብሩኽ መዓልቲ